رسول اللہ۔ طالب نعت شریف خوانا، واہ کیا جود و کرم، اے شہ بطحا تیرا۔ اعلیٰ حضرت، عظیم البرکت، عظیم المرتبت، مجدد دین و ملت، مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، نبی کریم علیہ الصلوۃ والسلام نا سخاوت نا تینا حضور نا سخاوت ءِ نذرانہ عقیدت پیش کننگ ٹی ءِ۔ ہرا وخت آ رسول پاک نا بے مثال انگا سخاوت ءِ خنا، عرض کرے، واہ کیا جود و کرم اے شہ بطحا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ اور قیامت نا دے کی ہرا حضور نا شفاعت نا ہرا خدا اودے مقام عطا فرمائفینے، اعلیٰ حضرت توار کننگ ٹی ءِ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نمے خدا ہمو مقام ءِ تسنے، کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری، واہ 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 واہ۔ داسہ نما واہ واہ نا توار بھی مچے واہ واہ برے۔ رسول پاک نا شفاعت نا ہیت چلنگ ٹی ءِ، ہر مسلمان ہخس گناہ گارون رسول